سلام و درود. اوست احوال. اوست میڈیکل چیمে نادروانی داتگی کمکانی احوال. جگر و گردانی نادرا نوکاباد فروم پنجگور جامنند غریب و تنگ دستی نادرا محمد نذیر 19,000 اوستافا ٹیسٹ و دوانی واسطہ کمک داتا. نادرا نمبر 2 10 شولی کیچے جامنند کینسر نادرا کسان سالیں غریب و تنگ دستی گوار تائرہ چا اوستے نیمگا 25,000 کلدار کمک دیا گتا. نادرا نمبر 3 بریسٹ کینسر نادرا مشک آواران جامن گوار راشدہ پا دوا و درمان واسطہ 11,000 کلدار اوستا کمک داتا. راشدہ باز دیرنت نادروائیں اوست ارما یہ دوا و درمان واسطہ کمک کھنگائیں. نادرا نمبر 4 اوست نادرا وارڈ نمبر 5 پسینی جامنند جمیل بجار و رمضان بجار چا اوستے نیمگا 15,000 کلدار کمک دیا گتگا. نادرا نمبر 5 پادے نادرا غریب و بیوسیں گوما زی کیچے جامنند انیس جمعہ چا اوستے نیمگا 5,000 کلدار کمک دیا گتگ. نادرا نمبر 6 غریب و تنگ دستے نادرا آسیاباد کیچے نندوک دوست محمد چا اوستے نیمگا 9,370 کلدار ٹیسٹ و دوانی واسطہ کمک دیا گتگ. اوست میڈیکل ٹیم باس آئیے امرداریہ کنگان. غریب و بیوسیں کینسر نادرا سامی کیچے نندوک ٹافی مولداد پر ٹیسٹ واسطہ 11,000 کلدار اوستا کمک داتا. اوستے نمائندہ ٹاپی امرداری کنگان اور ڈاکٹرانی گوشکن ٹاپی دستا کینسر ہیں. آئی ایک ٹیسٹ کنگ بیتا فیسرہ ٹاپی چونکہ غریب و بیوسیں ٹیسٹ قیمت 60,000 کلداریں آیا گنجائش نیست چا بلوچ راجہ کمک کو مدد راچاریں. نادرا نمبر 8 نسے نادرا پٹان کور کیچے نندوک نبیلہ محمد امین چا اوستے نیمگا 7,000 کلدار دوا و درمان کمک کنگوتا. نبیلہ 2018 وتی ویڈیو فریات و دزبندی چا وش نیوزے نیمگا قوم دیما شنگو تالان کتگا. اوستا سالی بیت کی ارما آئیے دوا و درمانہ گیرگو سرکنگائیں. نادرا نمبر 9 گردہ نادرا غریب و بیوس دشت کلسر کیچے نندوک بشیر فیر محمد چا اوستے نیمگا 10,000 کلدار کمک سر کنگوتا. نادرا نمبر 10 شولی کیچے نندوک تائرہ اللہ بخش چا اوستے نیمگا 25,000 کلدار کمک کنگوتا. کسان سالیں بانک تائرہ آئیے کولے مردم غریب و تنگ دستاں علاج گنجائش نیست چا راجہ کمک کے راچارا. نادرا نمبر 11 گردہ نادرا غریب و تنگ دستے گوار سویلا باؤٹ چات دشتے نندوکیں اوست 8,000 کلدار کمک سرکتگ پایا. نادرا نمبر 12 گردہ نادرا پنجگور جامن شاکر اقبال چا اوستے نیمگا 5,000 کلدار کمک سرکنگتا. شاکر اقبالہ اوست ود سرا کمک سرکنگان. جود پارکسا اوست پا بیوسا اوست ویلفیئر آرگنائزیشن بلوچستان.